ويو ته منهنجي دلبر کي لڳايان. جبريل پيو چوي، خدا جو قسم مان جنت ۾ جو وڃان ته سائين اتي ته حساب مان ته سائين جي اڳڙ تي پئجي ويس. مان به هيٺ بيت الله ۾ سائين کي ڇڏي آيس. سائين جن وضو ڪري ته وڳو مبارڪ بدلايو، دستار پئي ٻڌي. مان عطر کڻايو ها ته نبي پاڪ سهڻا اتي جنت ۾ دستار پيا ٿا ٻڌن پيا. مان عقل حيران منهنجو ٿي ويو ته نبي هتي به آهي هتي به آهي. معنيٰ چئبو ته نبي حاضر ناظر آهي. نه سمجهو هي اڄڪلهه مولوي مولانا دوستو ماڻهن کي روڪين ٿا. ته نبي حاضر ناظر ناهي، اري نبي هر جاء تي حاضر ناظر آهي پر عقل هوئي تو خدا سي نه لڙائي ملي ٿو. اهو يا نه؟ اڄ سائنسدان وڏو ڪمال ڪيو آ. هتي ٽي وي جو بٽڻ وڄائڻ لڳو جا دوستن دٻايو ته لاهور واري ماڻهو جي شڪل هتي ٿا ڏسو. آمريڪا جا ماڻهو هتي ٿا ڏسو. منهنجا دوست ڊش جو بٽڻ دٻايو ته 15 ملڪن جا سيد منهنجا دوست اهي ماڻهو هتي ٿا پنهنجي ٽي وي ۾ ڏسو. هي ته سائنس جو ڪمال آ مگر منهنجي محبوب جو ڪمال ڇا؟ عجيب آ، غريب آ، بي انداز آ، عقل کان ڳالهه ٻاهر آ. پر علم وارا، عقل وارا منهنجا دوست انهي ڳالهه کي تسليم ڪندا ته برابر منهنجي محبوب جو شان اهو آهي. صلوات منهنجي سهڻي تي بلند حضرت نبي ڪريم عليه الصلوة والسلام جي ذات بابرڪات جي خدمت ۾ سينٽ پيش ڪيائين، عطر پيش ڪيائين، نبي پاڪ برڪات نماز پڙهي بس ڪيون. سبحان الله جبريل عرض ڪيو سائين هاڻي نفل پڙهيا اٿو هاڻي براق ٻاهر بيٺو آ الله انتظار ۾ آ تون محبوب جي ملڻ جي لاء مشتاق آهي هاڻي مهرباني ڪري براق تي هلي سوار ٿيو ته آسمان تي هلو ته هتان مٿي واري مخلوقات توهان جو انتظار ڪئي. پوء نبي سهڻا براق جي ويجهو آيا. جبريل کي چيو، جبريل هاڻ ڳالهه ٻڌ، ڪيئن مان محمد ڪڏهن براق تي نه چڙهندس. وڃي رب جي حضور ۾ عرض ڪر ته منهنجا مولا! اڄ تو پنهنجي مهرباني ڪئي آ، معراج جو مرتبو معجزو عطا ڪرين ٿو پيو، تنهنجي مهرباني آهي، اڄ منهنجي انگل جي رات آهي، اڄ جيڪڏهن مون سان واعدو ڪرين ته مان تنهنجي امت سڄي بخش ڪري ڇڏيان، پوء مان براق تي سوار ٿيندس. جبريل! ائين جو مان پنهنجي نڌڻڪي نماڻي امت جيڪا آهي اها ننڊ ۾ ڇڏي هليا، سڀ آرامي هن، خبر ناهي جيڪڏهن جي مٿان ڪو اهڙو ڪو يعني انقلاب اچي وڃي ته انهي جو ذميوار ڪير آهي؟ مان کي اڄ الله تعاليٰ کان اهو واعدو وٺي ڏي ته منهنجا مولا، منهنجا احڪم الحاڪمين، تون پنهنجي گنهگار امت جي پرواهه نه ڪر، جي تون محمد چوندين تي مان الله ڪندس. سبحان الله. اري انهي امت ۾ اسان گنهگار به اچي وياسين، ڏاڙهي ڪوڙ به اچي وياسين، ڏاڙهي وارا به اچي وياسين، پراڻا به اچي وياسين، جوان به اچي وياسين. نبي پاڪ سهڻي اسان جو واعدو ڪيو الله سان ته منهنجا مولا! قيامت واري ڏهاڙي منهنجي محبوب جي امت جو فيصلو منهنجي هٿ ۾ ڏجانء، جنهن کي مان جنت ۾ موڪليان منهنجي مرضي، جنهن کي نه موڪليان منهنجي مرضي. هوشع ني عرض ڪي ميري امت گنهگار هي، بخش the مولا تون هي غفار هي. منهنجا مولا! مان پنهنجي گنهگار نمازي امت کي ننڊ ۾ ڇڏي جو هلان ٿو، اڄ واعدو ڪر منهنجا مولا ته قيامت واري ڏهاڙي جيئن تون محمد چوندين سو مان ڪندس. الله تعاليٰ جي حضور ۾ جبريل ڀڳو سائين، هاڻي سائين نٿو چڙهي براق تي پيا. الله جي حضور وڃي عرض ڪيائين، الله تعاليٰ جي بارگاهه ۾ عرض ڪيائين، الله تعاليٰ فرمايو، جبريل جلد ڪر جا محبوب کي چئه ته ولسوف يعطيک ربک فترضيٰ. جبريل منهنجي دلبر کي چئه ته منهنجا محبوب جئين تون چوندين تئين ڪندس، سڀ ڪجهه ڏيندوسانء جنهن تي تون راضي ٿين. سبحان الله ته چئو. اري ادا! انهي ڳالهه کي ايمان وارا مڃين. عشق وارا مڃيندا، محبت وارا مڃيندا. گنهگار آهيون ته به جي اهو عقيدو آهي ته ٻيڙا پار. حضرت بادشاهه پير رحمت الله عليه غوث اعظم محبوب سبحاني اهو معجزو پيو پنهنجي محبوب جو هڪڙي هاڻي جمعي تي بيان معراج جو قصو به بيان فرمائين. پوء معراج جو قصو بيان ڪندي ڪندي هڪڙي يهودي عيسائي حضرت محبوب سبحاني بادشاهه جي مٿان حملو ڪيو. بي ادبي ڪئي. سمجهو ٿا؟ جي توهان عاشق ويٺا هئو مسجد ڀري پئي ته حضرت غوث اعظم جي جلسي ۾ واعظ ۾ هزار نه پر ويهه 20,000 30,000 مخلوق ٿيندا. جيڪو پيرن جو پير آ، جنهن جي ٻارهين شريف ملائي ٿا. پر خبر ڪو پنهنجي قبر ۾ هل ته ڪو برابر اوهين محبوب سبحاني جي نالي ۾ پنهنجو نالو ڳڻائي چئي قيامت واري ڏهاڙي محبوب سبحاني لسٽ کڻي ويندو. لسٽ سائين حديث شريف ۾ آ. لسٽ کڻي ويندا هر هڪ مريد جو نالو وٺندا ان کي جنت ۾ داخل ڪندا. جنهن غوث اعظم جي يارهين ۾ مدد ڪئي آ، جنهن غوث اعظم جي محبوب سبحاني يارهين ۾ تعاون ڪيو آ، واعظ ٻڌڻ آيا، پر ننگر نال ڪيون، جيڪي به محفل ۾ آيا، هر هڪ جو نالو وٺي دستگير سڀني کي جنت ۾ داخل ڪندا. ادا! غوث اعظم به واعظ ڪيو ۽ محبوب منهنجي محبوب جي معراج شريف جو قصو به بيان ڪيو ته هڪڙو عيسائي اندر لنگهي آيو. عيسائي چيو ته مان نه مڃيندس. توهان ٿا چئو ته نبي پاڪ معراج تي ويو، هي آسمان کان ڪيئن ٽپي ويو، هتي باهه جا ڪرا آهن، اهي ڪيئن ٽپي ويو، ڪيئن منزل طئي ڪري ويو، آسمان کي نه در آ نه ڪو دروازو آ، ڪيئن نبي پاڪ آسمان تي ويو. ۽ حالانڪ حديث شريف جي ڪتاب ۾ تفسير جلالين لکيو اٿئين ته جڏهن نبي سهڻا بيت الله کان هليا، براق تي بيت المقدس ۾ آيا، بيت المقدس ۾ هڪ لک 24,000 نبين جي امامت ڪرايائون، پوء الله تعاليٰ پنهنجي محبوب کي فرمايو، وعرج ثم عرج بنا الي السماء، پوء نبي پاڪ فرمايو، پوء اتي بيت المقدس کان مون کي مٿي آسمان تي جبريل وٺي ويو، پوء جڏهن نوراني ڏاڪڻ تي چڙهي مان مٿي جو ويس ته جبريل دروازو کڙڪايو. ته اندرون آواز آيو، من انت؟ ڪير آهين؟ قال جبريل عليه السلام. جبريل چيو ته مان. ان اندرون آواز ڏيندڙ کي جواب ڏئي ته مان جبريل هان. اندرون وري آواز ومن معک؟ ۽ تو سان ٻيو گڏ ڪير آ؟ ته هن خبر هئي الله تعاليٰ اعلان ڪري ڇڏيو ته منهنجي محبوب جي ته قطار لڳي وئي ومن معک تو سان گڏ ڪير آ؟ عرض ڪيائين جبريل ته مان سان گڏ حضرت سهڻو محمد ڪريم آ. جنهن مان معلوم ٿيو ته جنت کي دروازا آهن. هر هڪ دروازي تي ويندا ويا. پهرين دروازي تي حضرت آدم عليه السلام جي ملاقات ٿي. هي آسمان تي منهنجا دوست حضرت خدا جي نبي سان ادريس عليه السلام ملاقات ٿي، ٽئين آسمان تي حضرت موسيٰ عليه السلام سان ملاقات ٿي، چوٿين آسمان تي حضرت عيسيٰ روح الله، معنيٰ هر هڪ آسمان تي نبي سهڻي جي ملاقات نبين سان ٿي. عيسائي چيس ته مان نه مڃيندس. حضرت غوث اعظم ابو سبحاني. اري غوث اعظم محمد کا محبوب هي غوث اعظم زماني کا سلطان هي غوث اعظم محمد کا محبوب هي غوث اعظم زماني کا سلطان هي حضرت محبوب سبحاني بادشاهه جيلاني قطب رباني انهي عيسائي کي چيو ته ادا ههڙا ته ڪي دلائل ڏنا اٿم، قرآن جا دلائل، حديثن جا دلائل، اجماع امت جا دلائل ڏنا اٿم، چيائين ته ڇا به ٿي ڀلو مان نه مڃيندو مون کي سمجهاء. هي نبي پاڪ آسمان تي. اها مشهور قرامت آهي حضرت غوث اعظم جي. ڪهڙي ته پاڻ جلال ۾ اچي ويا، انهي عيسائي کي. ڪنڌ کان وٺي ۽ چيلهه ۾ هٿ وجهي پاڻ منهنجا دوست ڀت جي اندر ڀت ٿيڻ اندر مسجد ۾ ويندا ها ته پاڻ ڀت مان ٽپايس ته منهنجو محبوب هيئن آيو هيئن ويو هيئن آيو هيئن ويو هيئن آيو ڀت مان ائين پيو ٽپائي ڄڻ ڪو سوراخ ٿي ويو. چي ته هاڻي ڏي خبر تون جو ڀت مان اچين ٿو به وڃين ٿو به نه ڪو در آ نه. ڪونه ٿيندو آهيان، ڪو ڪا ڳالهه آهي، منهنجو محبوب به آسمان تي ايندو. نعري تڪبير نعري رسالت نعري حيدري نعري تحقيق نعري پير. الله جا ٻانهڙو وڏا بيان آهن. مان بيمار ماڻهو آهيان. هڪ ڪلاڪ ڳالهائي ٿو معنيٰ ٺيڪ رهي ٿو يا توهان جي دعا ٿي آ. الله تعاليٰ جي بارگاهه ۾ دعا آهي ته خدا توهان کي شاد آباد رکندو. محبوب سبحاني اسان جي مرشد محبوب سبحاني فرمايو ته پنج وقت نماز جا پڙهو، چار تسبيحون ذڪر جون صبح نماز کان پوء ڪندا ٿيو، انشاء الله توهان جو ايمان به خاتون ٿيندو. اسان جي دعا آهي شهر وارن کي، ادن کي، ڀائرن کي، جن منهنجا دوست هن مسجد شريف کي سينگاريو آ، مدرسي کي ٺارايو آ، آباد ڪيو آ، اڃا به وڌيڪ هن ۾ جيڪا ضرورت مدرسي جي آهي، مان پرسال عرض ڪيو هو ته مان ٻئي دفعي اچان ته مدرسو ڏسان، اللهم بارڪ في، الله توهان کي آباد ڪندو، شاد ڪندو، وري اڃا ٻئي چڪر ۾ اچون ته منهنجا دوست هي سينگاريل هجي، ٻيو ڇا آهي مدرسي جو ڪم بابا؟ گيٽ لڳائڻو آهي. گيٽ لڳائڻو آهي. ها جيڪا به ضرورت آهي. پوري پوري طرح آ. ڏهه دنيا 70 آخرت. الله توهان کي آباد ڪندو. منهنجي حق ۾ به دعا گهرو. مان خاص ڪري هاڻ نڪرڻ جهڙو نه آهيان. توهان کان دعا پنڻ آيو آهيان. توهان کان دعا وٺڻ آيو آهيان. الله تعاليٰ جي بارگاهه ۾ دعا گهرو. رب ڪريم منهنجي صحت يابي عطا فرمائي. اها سرڪار مدينه جي ڊيوٽي الله تعاليٰ نصيب فرمائي. وڏو خيال هو. ڪا دل به گهري پئي گهڻو وعظ ڪيان منهنجا دوستو نيون نيون ڳالهيون اچن ٿيون. پر وما علينا الا البلاغ ان ساري جماعت کي شاد جيڪي پنهنجا گهرڙا ڇڏي پنهنجي مصروفيات ڇڏي پنهنجا ڪاروبار ڇڏي منهنجا سائين تنهنجي بيت ربيع ۾ آيا پنهنجي بيت ربيع جي لڄ رک منهنجا مولا پنهنجي مقصد کي اسان سڀني کي جيڪي بيمار آهن سڀني کي شفا تندرستي عطا فرماء جيڪي صحت ياب آهن انهن کي تندرستي عطا فرماء جن هن يارهين شريف جي محفل ۾ ۽ يارهين شريف جي لنگر ۾ آب کي ڏوڪڙ پئسا وغيره ڏين ٿا انهن جي رزق مال ۾ برڪت نازل فرماء جن جيڪي مولودين ۾ محبوب جي سبحاني جي جلسي کي سينگاريو آ انهن کي به ويچارا پنڌرو ڪريا آهن انهن کي به شاد آباد فرماء منهنجا والد سائين مسجد شريف جي پيش امام کي به هدايت نصيب فرما، جماعت سڳوري کي ان سان محبت عطا فرما، پيش امام کي جماعت سان محبت عطا فرما، منهنجا والد سائين کي صحيح استقامت جي توفيق عطا فرما، سڀني شهر وارن ڀائرن کي پاڻ محبت عطا فرما، فتنن فسادن کان پناهه ۽ رکڻ عطا فرما، او منهنجا مٺا والد سائين هي اسان جا عرض آ، گنبذ خضرا جي بروز حضرت ۾ قبول فرما، منهنجا مولا هن سهڻي جماعت کي مون کي به جيڪا تڪليف آ ڌرتي منهنجي اولاد اطفال کي هدايت وارو ڪر منهنجا مالڪ سائين منهنجي اولاد کي جيڪا هن پندرهين صدي ۾ نوڪري نٿي ملي منهنجا مالڪ سائين اهو به ظاهري هڪڙو وسيلو آهي حڪمرانن کي آفيسرن کي هدايت نصيب فرما منهنجي ٽيچرن کي صاحب ملازمت وارو ڪر فرما منهنجا مالڪ سائين منهنجي اولاد کي پنج وقت نماز پڙهڻ جي توفيق عطا فرما هر مسلمان جي اولاد کي هدايت نصيب فرما اهي ڪم ڪرا جنهن ۾ تون راضي تنهنجو مقبول آهي منا انک انت السميع العليم وصلي الله تعالي علي خير خلقه ونور عرشه وزينة فرشه وقاسم رزقه سيدنا محمد وآله.